السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہاں کفایت اللہ عاکف صاحب دا۔ سئیں فرمیندن کہ ہر سنگت حقیقت نہیں ہوندی، ہر سنگت حقیقت نہیں ہوندی، جی جی کوں پیار نہ سمجھیں۔ کئی ڳالھیں نال ٹھڳیندے ہن، کوئی ٹھڳ غمخوار نہ سمجھیں۔ اتھ منٹ دے بعد بدل ویندن، توں کوئی دلدار نہ سمجھیں۔ اتھ عاکف اپݨے سر دا کوئی، اتھ عاکف اپݨے سر دا کوئی، بس توں سردار نہ سمجھیں۔ ایندی فرمائش صاحب کیتی ہے کاشف نیازی عرف علی بھائی۔ کاشف نیازی عرف علی بھائی، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں چھڑیسو تے شیئر ہی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو۔ انشاءاللہ ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔